سمار، وعدتيني تبعثيلي صورتك ولحد الآن ما كحلت عيوني بشوفتك. والله يا عبودي حقك علي، بس بصراحة ملتهية بالنادي وعم أعمل روجيم. أول مرة أشوف قمر يروح على النادي ويسوي روجيم، أكيد هذن زايدات جمالا. هاتي هاتي فرجيني. طيب عبودي شوف، أصلا هاي وصلت من النادي لسه، حتى السماعات حاططهم بإذني. الله لا يوفقك قمر، أنت مالك قمر، أنت كوكب عطارد، أقرب كوكب للشمس، لأني صايرة صحراء محروقة حرق، مسجلة بنادي. شنو هذا النادي؟ نادي أعمال شاقة، أعمال شاقة أمي. والله عم تسوين روجيم شنو؟ بدك تصيرين عود كبريت؟ هذا حلمك؟ شنو نظامك الغذائي؟ أشيل هوا، لأنه أنت ما يفوت عليك وعلى أمعائك غير الأكسجين، غير الأكسجين. أنت داعي تقول محنطة، هاي صورتك وأنت بيت أمي، أنت قطعة أثرية تحفة، دعقيلك أقدم من الموناليزا. أنت لازم تسمعين عن الروجيم والتدريبات سماعية، تسمعين أنت من دون ما تطبقين. يا الله لا يوفقك.